سلام بینندگان ارجمند، امروز پنجشنبه 26 مارس است. شما برنامه خبری و تحلیلی اخبار آزادی را میبینید. این برنامه در 15 دقیقه شما را با خبرهای اخیر از تاجیکستان و جهان آشنا میکند. حالا با چندی از موضوعهای نشر شناس شوید. در حالی که ایران جای داشتن مذاکرات با آمریکا را رد ولی اعتراف میکند که پیشنهادهای واشنگتن را ارزیابی دارد، ترامپ میگوید مقامات تهران از اعتراف حقیقت ترس دارند. ضمناً آنها گفتگو دارند و بسیار میخواهند که سازش به دست آید، ولی آنها از گفتن این چیز هراس دارند، چون که به این اندیشند که آنها را مردم خودشان میکشد. پشتیبان‌های آمریکا و اسرائیل در تاجیکستان شماری از ایرانیان برون مرزی که در دوشنبه قرار دارند خواستار شکست رژیم اسلامی هستند. رژیم دیکتاتوری متاسفانه ظرف این 47 سال به کسی رحم نکرد. و به دنبال آن درباره صدمه‌های وزنین در راه‌های تاجیکستان گزارش می‌دهیم که صرف نظر از سنگین‌تر شدن جزا کم نمی‌شوند. ایران وجود مذاکرات با ایالات متحده آمریکا را رد کرد ولی گفت که پیشنهادهای آمریکایی‌ها را درباره طرح صلح دسترس نموده است. در همین حال پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ اصرار می‌ورزد که مذاکرات آنها با جانب ایران ادامه دارد، ولی مقامات ایرانی به گفتش خوف دارند که در حال پیش از مهلت آشکار شدن این خبر آنها در جمهوری اسلامی زیر فشار جامعه قرار می‌گیرند. آخرین تحولات را همکارم کرمرسیاتا خلاصه می‌کند. ایران روز 25 مارس گفت که پیشنهاد آمریکا را درباره ختم جنگ می آموزد و در عین زمان تاکید نمود که با واشنگتن در گفتگو نیست. مذاکره هم تا الان انجام نشد. من با ضرس قاطع عرض میکنم هیچ مذاکره و گفتگویی با طرف آمریکایی نبود. البته چند روز هست که طرف آمریکایی شروع کرده به ارسال پیام‌های مختلف از طریق واسطه‌های مختلف. این که پیام‌هایی از طریق کشورهای دوست ما داده بشه و ما هم در جواب مواضع خودمون رو اعلام بکنیم یا هشدارهای لازم رو بدیم، این نه اسمش مذاکره است، نه اسمش گفتگو، نه هیچ. تبادل پیام هست به واسطه دوستانم. منبع‌های اسرائیلی آشنا با موضوع میگن پرزیدنت آمریکا دونالد ترامپ در یک نقشه عبارت از 15 بند طلب‌های زیاد پیش گذاشته است. این طرح از بین بردن برنامه غنیسازی هسته‌ای، ختم استحصال موشک و قطع یاری به همپیمان‌های منطقه‌ای ایران را در بر می‌گیرد. ولی منبع‌ها در منطقه گفتند ایران شرط‌های خود را روشن بیان کرده گفته است که لبنان باید بخشی از همه گونه آتش بس با اشتراک آمریکا و اسرائیل باشد. سیاست ما ادامه مقاومت هست، ادامه دفاع از کشور هست. بنای مذاکره نداریم تا الان. کاخ سفید از تصدیق جزئیات خودداری نمود و تهدید کرد که اگر ایران به پایان دادن به جنگ راضی نشود، حمله ها را بیشتر خواهند کرد. عناصر باقی مانده رژیم ایران امکانیت دیگری برای همکاری با پرزیدنت ترامپ را دارند و باید جه‌طلبی‌های هسته‌ای خود را کنار گذاشته دست از تهدید آمریکا و متحدانش بردارند. همه گونه خشونت بیشتر به آن سبب سر می‌زند که رژیم نمی‌خواهد درک کند که آنها دیگر شکست داده شده‌اند و از سازش دست می‌کشند. دونالد ترامپ رئیس جمهوری آمریکا میگوید که جانب ایران از اعتراف مذاکرات با آمریکا می‌ترسد، زیرا در داخل زیر فشار خواهد ماند. ضمناً آنها گفتگو دارند و بسیار میخواهند که سازش به دست آید، ولی آنها از گفتن این چیز هراس دارند، چون که به این اندیشند که آنها را مردم خودشان میکشد. آنها اینچنین هراس دارند که به دست ما کشته میشوند. اسرائیل روز چهارشنبه از حمله‌های نو در داخل ایران خبر داد، در حالی که تهران نیز حمله‌های پهپادی خود را علیه اسرائیل و همپیمان‌های آمریکا در منطقه ادامه می‌دهد. آنتونیو گوتریش دبیر کل سازمان ملل متحد هشدار داد که این نیزا خاورمیانه را به یک جنگ وسیع مقیاس طی می‌دهد و از رهبران خواست که از توسعه خشونت‌ها خودداری کنند و از راه دیپلماتی پیش روند. این بود تحولات اخیر در ایران. شماری از ایرانیان از جمله شهروندان مقیم ایران و هم ایرانیان برون مرزی این شب روز در تاجیکستان هستند. آنها برای تجلیل نوروز از دولت‌های گوناگون به تاجیکستان رفتند، هرچند امسال شمارشان ظاهراً کمتر است. در صحبت با خبرنگاران رادیوی آزادی در دوشنبه آنها گفتند
جنگ در منطقه را از خبرها پیگیری میکنند. گزارش ارشاد سلیمانی و امیر صاحب. چند روز قبل از جنگ اومده بودم، ولی اونجا هم شرایط جنگ. یاسیر ساکن شهر تهران است و همگی چند روز پیش از حمله های امریکا و اسرائیل به ایران به تاجیکستان آمده است. وضع در کشورش باعث شد که در دوشنبه بماند و جشن امسال نوروز را نه در کنار خانواده بلکه با مردم تاجیکستان تجلیل کند. این مسافر ایرانی میگوید با پیوندانش در جمهوری اسلامی با سختی تماس دارد و خواهان هر چیز زودتر پایان یافتن درگیری است. بمبارون شدتش زیاده، منتها تو حالا قسمت‌هایی که خانواده من هستن شکر خدا مشکلی پیش نیامده هنوز. سال گذشته در پی بیکار شدن نظام روادید میان تاجیکستان و ایران، سیاحان زیاد ایرانی به تجلیل نوروز به دوشنبه آمده شرکت‌های هواپیمایی، پروازهای ویژه یا چارتری راه اندازی کردند. از آغاز حمله‌های امریکا و اسرائیل، پروازها میان دوشنبه و تهران و مشهد لغو شدند. تنها گروه خرد ایرانیان به مثل یاسیر که پیشتر به تاجیکستان آمده بودند در اینجا ماندند. برعکس این، امسال ایرانی‌های مقیم اروپا و کشورهای دیگر به تاجیکستان بسیار آمدند تا نوروز را تجلیل و با تاریخ و گوشه‌های جهانگردی آن از نزدیک آشنا شوند. علی صادقی یکی از آنهاست. او میگوید هرچند در برنامه‌های نوروزی در گوشه‌های تاجیکستان شرکت کرد و از خوراک و هنری مردم لذت برد، ولی گوشه‌ای از خیالش با آن چیزی است که امروز در ایران می‌گذرد. ما خودمون خواستار کمک شدیم و این کمک از طرف آمریکا و اسرائیل داره انجام میشه و اونها هم قصدشون این نیست که با مردم ایران بجنگن، حمایت از مردم ایرانه. چون این رژیم دیکتاتوری متاسفانه ظرف این 47 سال به کسی رحم نکرد. وضع اکنومی، وضع اقتصادی، وضع سیاسی، همه چیز از بین رفته و مردم در هر تظاهراتی که شرکت کردند سرکوب شدند. ایرانیانی که از کشورهای خارج برای تجلیل نوروز به دوشنبه آمدند به مکان جشن و برنامه‌های نوروزی از جمله به باغ‌های کوروش کبیر، رودکی، فردوسی، نوروزگاه و میدان مجسمه اسماعیلی سامانی به تماشا می روند. علی رضا از شویتساریا و دختر و پسرش از دهلی هند برای گذراندن نوروز امسال به تاجیکستان آمدند. برنامه‌های نوروز رو روی اینترنت قشنگ بنویسند، ساعت و اگر احتیاج به دعوتنامه باشه که دعوتنامه هم بگیرن. چون من در نوروزگاه بودم، به من گفتن اجازه ورود نیست، باید حتما دعوتنامه باشه و صاحبخانه من گفتش که ساعت 9 صبح، در صورتی اونجا شب از ساعت 7 شبه. خب این یه خورده اینفورمیشن ها خوب باشد. بقیهش همه چیز عالیه، مردم بسیار مهربان. علی رضا در پیوند به حادثه های ایران گفت جنگ چیزی خوبی نیست، ولی در حال حاضر به گفته او درگیری به خاطر حکومت است که قبول نمی کند مشکل را با مردم خود و مردم خارج با گفتگو حل بکند. نوروز یکی از جشن‌های اساسی در تاجیکستان است و به مناسبت آن تا آخر این هفته در تاجیکستان استراحت رسمی اعلان شده است. تجلیل جشن نوروز در دوشنبه روز 21 مارس با افروختن گلخن آغاز شد و با برنامه‌های گوناگون هنری در گوشه‌های جمهوری ادامه می‌کند. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن، فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. در راه‌های تاجیکستان به حساب میانه هر روز 1 نفر کشته و 4 نفر مجروح می شود. در این بین سرنوشت آسیب دیدگان این حادثه ها، آنهایی که در نتیجه صدمه ها یک عمری معیوب و دستنیگر می شوند، رقتبار است. چگونه بی‌مسئولیتی و هوا در سر می تواند سرنوشت انسان ها را خط بزند؟ در گزارش همکارانم زرنگیز نوروشا و شهلا عبدالله. بچه ما بچه پهلوان بود، بچه مشقی بود.
наздикони Салмон Ваҳобов куштигири 9-солаи тоҷик ки чанд нишону ҷоиза гирифтааст аз ояндаи ӯ умеди зиёд доштанд. як садама ё тасодуфи нақлиётӣ орзуҳои ин наврас ва пайвандонашро барбод дод. тақрибан 1 сол боз Салмон чунин аҳвол дорад. ба гуфтаи наздикон на гап мезанад, на роҳ меравад ва бо душворӣ нафас мекашад. این وضعیته. من هندوستان بردم قریب 5 ماه در هندوستان بود کودک. اینم این نوا مردم خیلی با مجبورم که من با کودک برم. سر زده پای بچه کار نمیکنه. دست پوچه بچه کار نمیکنه. گپ نمیزنه. نه گپ میزنه نه راه میگرده نه هیچی. ҳодиса баҳори соли гузашта дар ноҳияи восеи вилояти Хатлон рух додааст. пайвандонаш гуфтанд Салмон дар роҳи пиёдагард зери чархи мошин монд. бино ба хулосаи тафтишот ронандаи 23 сола Сазовор Маҳмудов аз ӯҳдаи идораи мошина баромада наврасро пахш кард ва ба ҷои кӯмак ба ӯ аз ҷои ҳодиса фирор намуд. суръати тез меояд мезана гудака дар 22 метр гудак мепара. номрои мошини ҳамон шофёр мепара мияд дар бари ҳамон гудак мезана шофёра номрош. айрӯи номрои мошин мисол айрӯи адреса ному фамилияи ҳамин шофёр хай бачара меёванд. дар пайи садама ба хулосаи пизишкон косахона ва мағзи сари Салмон осеби ҷиддӣ дидааст. бо ҳукми додгоҳи ноҳияи восеи ронанда 5 сол аз озодӣ маҳрум шуда бояд дар колонияҳои ислоҳии сукунат адои ҷазо кунад ва ҳамчунин вай 4 сол аз ҳуқуқи ронандагӣ ҳам маҳрум гаштааст. талоши мо барои суҳбат бо худи ронанда ва наздиконаш натиҷа надод. наздикони навраси акнун маъюб ки иддао доранд ронанда дар озодӣ аст ҳукмро сабук медонанд ва барои бозбинии он ба чандин ниҳод шикоят бурдаанд. онҳо мегӯянд аз ронанда барои муолиҷаи кӯдак кӯмаки кофӣ нагирифтанд ва касе ҳам дар ин 1 сол ба доди онҳо нарасидааст. прокуратураи вилояти Хатлонда муроҷиат кардагиам, прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистонда муроҷиат кардагиам. бино ба омори расмӣ дар 2 соли ахир дар тасодуф ё садамаҳои нақлиётӣ дар роҳҳои Тоҷикистон мисли Салмон 3000 нафар маҷрӯҳ шуда беш аз 1000 кас ҷон бохтаанд. вазорати корҳои дохилӣ ҳам рӯзи 25 март хабар додааст ки дар 3 рӯзи ахир 4 кас бар асари садама фавтидааст. вазири корҳои дохилии Тоҷикистон дар нишасти матбуотии моҳи феврал як сабабро дар риоя нашудани меъёр ва қоидаҳои ҳаракат дар роҳ аз сӯи ронандаҳо донист. таҳлилот нишон медиҳад ки сабабҳои рух додани садамаҳои нақлиёт ин риоя накардани меъёрҳои мавҷуда аз тарафи аз ҷониби ронандагони воситаҳои нақлиёт ва қисман аз ҷониби дигар иштирокчиёни ҳаракати роҳ махсусан пиёдагардон мебошад. парлумони Тоҷикистон моҳи феврали имсол ҷаримаро барои риоя накардани қоидаҳои ҳаракат дар роҳ зиёд кард. аммо то куҷо ин иқдом метавонад пеши роҳи маргумир ва маҷрӯҳшавии одамон дар роҳҳоро бигирад маълум нест. хонаводаҳое мисли ин қаҳрамони гузориши мо мегӯянд аксаран онҳо дар чунин ҳолатҳо бо мушкили худ танҳо ва рӯ ба раҳми худо мемонанд. додистонии кулли амрико аз боздошти як афсари пешини оҷонсии муҳоҷират дар шаҳри Вудлин аёлати Пенсилвания хабар дод. Амара Дукули 44-сола дар тамаъҷӯӣ бо мақсади порагирӣ аз муҳоҷирон муттаҳам мешавад ва ӯ як чунин ҳолати қонуншиканиро эътироф кардааст. додситон дар айбномааш гуфт Дукули аз соли 2015 то замони ҳабсаш дар июни соли 2025 бо истифода аз мақомаш дар оҷонсии муҳоҷирати амрико аз шахсони алоҳида пора гирифта ба онҳо дар ҳал кардани мушкилоти муҳоҷираташон ваъдаҳо додааст. ба иттилои манбаъ Дукули 4 апрели соли 2025 аз як марди $6000 пора талаб карда ба ӯ ваъда додааст ки исми ӯро аз рӯйхати шахсони гумонбар дар терроризм пок мекунад. Дукули ваъда додааст ки баъди ин парвандааш тоза мешавад. қарор аст ҳукми додгоҳ 14 июл содир шавад ва ба Дукули то 15 сол ҳабс таҳдид мекунад. дар ҳамин ҳол сомонаи маҳаллии Пенлайф маълум кардааст ки марди ба Дукули ришва пешниҳод карда як шаҳрванди Тоҷикистон мебошад. ин сомона менависад Дукули хабар надошт ки марди ба ном террорист як хабаррасони пинҳонии муфаттишон буд ва тамоми ҷараёни додани пораро сабт мекард. бинандагони арҷманд, барномаи ахбори озодӣ дар ҳамин ҷо ба поён расид. худо нигаҳбон.